موگا بدمعاش. ها لولي پاپ. يالو عثمان بيلچو ناهي مولوي ٽراليالو ڊيول چاچل. اڇا اهو ڏاڙهي مهانڊو. ها. ڇا ٿي ويو هن کي مرض ٿس ڇا؟ يال مرض ڪونهيس 10,000 رپيا اڌالا ولتائين شال ٿي ويو اٿس پئسا واپسي نٿو ڪلي. اهو وري ڪيئن هر ڪنهن سان سودو هلندو آ مان کان 20,000 رپيا اڌارا وٺي ويو ٻن ڏينهن ۾ پئسا ڏيئي هليو ويو. يال پوء توکي ڪيئن پئسا ڏنئي تون ڪهڙو جادو ڪئي هئي. مان دهشت ڏکائي مانس موڳي بدمعاش واري پئسا ڏيئي هليو ويو. پوء ائين ڪل مان سائين مهرباني ڪل ماکي وٺي ڏي نه يال پئسا نه ٿو ڏي. بک تي ڇا ٿيندو ڪا آرڊر ڏي ته پوء ڪم کي پٽون نه. معنيٰ توکي کوايون پيايون تنهنجو پيٽ ڀلو پوء ته دماغ ڪم ڪندو. او ائين هاڻي آئي ڳالهه سمجهه ۾. ادا هڪڙي برياني کڻي آ استاد. يار اهو گنجو نڀاڳو اڄ وري آيو آهي اهو نڀاڳو روز ڪنهن نه ڪنهن غريب کي ڦاسائي ايندو آهي انهي کان برياني کائيندو آهي پاڻ وٽ پئسا هوندا ڪونه اٿس غريبن کي ڦريندو آهي آيم آيم هل مانجو ڇا ڏيانس برياني. جلدي کڻي آ ڪاڏي وئين بيرا. هي وٺ سائين برياني ٻي ڪنهن شي جي ضرورت هجي ته هڪل ڪجو ٺيڪ آ. بيهه مان کي کائڻ ڏي ڍؤ ته ڪران مان ته پوء باقي ائين ته پوء تو جو آئيڊيو پورو ٿيندو. هل چيڪ ڪري ڏيانء نه خلاب نه هجي نه پلوچي نه هجي برياني. مان پاڻ تڪڙو آهيان مان پاڻ چيڪ ڪري وٺندومانس. هل چيڪ چيڪ ڀلا. فرج ۾ رکندائون نه ٽي ٽي چار چار ڏينهن پوء گهر وارا مان کي چوندا آهن چک ۽ کٽي ته ناهي پوء مان پاڻ چکندو آهيان پوء دلجاء ٿيندي آهي. ها نه. ها نه. ڳالهه ٻڌايائين برياني اڄ صبح جو ٺاهي اٿن تازا تازا برياني ڪاريگر ماشاءالله ڀلو اٿن. ها نه. ها. واو ليگ پيس. توڏا ڦاڙي ڇا ٿو ڏسين مان کي ته ڍؤ ڪرڻ ڏي نڀاڳا. مان ڏسان ٿو متان مک ويهي مٿئون. مک ڇو ويندي؟ مک جي زندگي کٽي ناهي جو اها موڳي جي برياني تي اچي ويندي. موڳي بدمعاش جي اهڙي دهشت آ نه مک اچي نه مڇر اچن. وڏو لاهيل مکين کي ئي خبر آ ۽ ڪتن کي ئي خبر هوندي. وڏي ٽيسٽ هئي. ها نه؟ ها. هالي هلون پئسا وٺي اچون يال ولي نڪلي نه وڃي ڪاڏي. ائين ڪيئن پئسا وٺي اچون؟ مان جي اڃا هڪ اک کولي آ، ٻي اک کلي ناهي. ٻئي اکيون کلنديون ته تنهنجو ڪم ٿيندو نه. مان جو پيٽ اڃا فل ٿيو ڪونهي. ڏاڏو مرحوم چوندو هو، چاري جي مٿان مٺو لازمي کاڌو ڪرو. مٺو کائيندم نه، پوء وڃي ڪري گريبان کان وٺيندومانس. نڀاڳا انهي جي گريبان کان وٺ نه، مان جيڪا ڇاجي لکا وٺي ٿو چريا ڀلا. چريو مان ناهيان، چريو تون آن، توکي سمجهايان پيو. ٻي اک تنهنجي صبح کلندي. ها صبح ڇو کلندي، مٿان مٺو کارائي، مان چوندو آهيان ته آئس ڪريم فالودا جو آرڊر ڏي ويس. اڇا اها کائيندين پوء اک کلندي تنهنجي ٻي. وارو ڪر آرڊر به تون ڏي. ادا والو ڪل اهو فالودا آئس ڪريم کڻي آ يار جان ڇڏائي ڪلجو وٺڻو آ نڀاڳي کان اڇا ته ڦاسي آئون. اچي سائين فالودا ice cream. Wow falooda ice cream. ڇا ڪندو پيو آن؟ الي چيڪ ڪري ڏيانء نه خلاف نه هجئي. ائين وري ڪيئن تون چيڪ ڪري ڏيندين؟ مان ماڻهن کي چيڪ ڪري ڏيان وري تون مان کي چيڪ ڪري ڏين ٿو. مان کي سمجهائين ٿو. مان کي سڄي خبر آ. ٿڌي زياده آهي تون کائيندين يا ڀلا؟ ڏسين ٿو. گهرائيس ٻيو آرڊر ڏي ويس. نه نه ٻيو نه بس يار جلدي کائي وٺ بيلچي کان پئسا وٺي ڏي ڪل جو. دماغ به مانجو ٿڌو ٿيڻ لڳو آ. اڃا تنهنجو دماغ ٿڌو نه ٿيندو هي اسان کي هيڏو سڄو پنڻ جهڙو ڪري ڇڏيو اٿئي. وڏي لئه ٿي وئي ها مزو آيو هاڻي مانجون ٻئي اکيون کلي ويون آهن هاڻي ڪاٿي آ بيلچو ايڊريس ٻڌا ته ان جي ڪاٽ هلون. توکي مان پئسا به وٺي ڏيان پنهنجا قرض يارا. ها. ها. اڃا ٻڌ اکيون تنهنجون کليون. اکيون ٻئي کليون. اڃا هاڻي تنهنجون اکيون کلجون جهڙي ٽيم جيڪو کاڌو پيتو تنهن جو بل ڏيندين. مان بل تي کي پئسا ڇڏيم. مان وڃان ٿو بل ڏئي پنهنجو گالوان جيم سان. اهو وري ڪيئن يار مان توکي قرضو چڪوائي ڏيان نه هروڀرو مان کان ڇو ٿو پئسا ڀروائين. ها تنهنجون اکيون نه ٿيون کلن لعنتي. سنگت هلي جو احساس ڪونه آهي تن کي ڪل جو وٺي ڏيان پهلي پنهنجو پيٽ مان پئسا ڇڏيم بل جيڪي تون پنهنجو بل ڀل مان هلائين ٿو. ابوڙي ڀيرو به اچي ويو آ سامهون پئسا به کيسي ۾ ڪونهن هاڻي ڪاڏي وڃان يار لڪي وڃان هيٺ. ڪري پئي، ڪرسي تي ويهه نه، هيٺ ڇو ويٺو آهين؟ کيسي ۾ آهي ڪجهه ڪونه ته وري ڪردو ڇا؟ ڪردو ڇا؟ برياني، جوس، پئسا ڏي نه ڇو؟ پئسا مان وٽ ڪونهن يار، هاڻي مان ٿانء ڌوئيان. جڳهه ڪٿي آهي، ٽوٽيون ڪٿي آهن، پاڻي آهي. اڇا معنيٰ تو وٽ بل جا پئسا ڪونهن، ٿانء ڌوئيندين؟ ها نه. هڪ منٽ بيهه، مان توکي ٻڌايان ٿو. هتي ئي بيهه. سائين هي هتي رکو توهان، ٿانء ڌوتا پيا آهن، هي وٺ جهاڙو، پهرين تون صفائي ڪر. ايترا ماڻهو، ايتري پبلڪ جي سامهون مان ٻوهاري ڪيئن ڏيان، موڳو بدمعاش آهيان. ٻوهاري ڏي ته جهاڙو ڏي. ڏيوان ٿو، چنبات نه هڻ، ڏيوان ٿو. رولي نه ويم، برباد ٿي ويم. ابو ڙي، موڳي جي مار کان ڀلا چار.